دوستا، میرے ساتھ عبدالحمید جو مشہور شخصیت ہے اس گلستان، اپنا مدرسہ گلپایگانی روڈ کا، تو اس سے ہم پوچھتے ہیں کہ یہ اس امریکی خاتون کے بارے میں کیا خیالات رکھتے ہیں اور یہ کیا کہنا چاہتے ہیں۔ جی حمید صاحب، کیا کہیں گے آپ؟ السلام علیکم بھائیو سب، انشاءاللہ آپ سب ٹھیک ہوں گے۔ جی۔ اگر ٹرمپ آئے گا پاکستان میں، 1 لاکھ ڈالر ہم کو دے گا، ہاں، ہم اس لڑکی کی شادی کرے گا، ہم کو اٹھا کر لے جائے گا امریکہ۔ اچھا۔ جی۔ تو آپ اتنا گھبرائے ہوئے کیوں ہیں کہ اگر وہ آپ کو نہ لے جائے، تھوڑا ٹائم لگے، تو پھر کیا کریں گے آپ؟ کیا کریں گے؟ کچھ نہیں کریں گے، انتظار کریں گے۔ یا بیوی کے ڈر سے آپ کہتے ہو کہ ٹرمپ خود آئے اور آپ کو لے جائے؟ بالکل، بالکل۔ یہ شرط آپ کی ہے کہ ڈونلڈ ٹرمپ آپ کو آ کے لے جائے یا وہ لڑکی لے جائے گی آپ کو؟ اور لڑکی لے جائے گا ہم کو۔ تو پھر آپ تو کہہ رہے ہیں کہ ٹرمپ آ کے مجھے لے جائے۔ ہمارے ماموں سے بات کرو، ماموں ادھر۔ نہیں تو آپ تو ہمارے ماموں جو ہے بہت شوقی ہے۔ آپ کہتے ہو کہ بھائی آپ بھی تیار ہو نا، آپ تیار ہو نا اس سے شادی کے لیے؟ ہم تیار ہے ایک شرط پہ، اگر لے جائے ہم کو۔ اچھا۔ اگر 1 لاکھ ڈالر دے، جی، ہم کو لے جائے، ہاں، ہم تیار ہے اس کے شادی کے لیے۔ اور اگر یہ انٹرویو آپ کا چل گیا یوٹیوب چینل پہ میرے، تو گھر پر آپ کو خطرہ نہیں ہے اپنی بیوی سے؟ نہیں، نہیں، بالکل۔ بیوی آپ کو گھر پہ چھوڑے گی ابھی؟ بالکل چھوڑے گی۔ اچھا، چلو ٹھیک ہے، بہت مہربانی۔ مہربانی۔ بہت مہربانی۔ دوستا، السلام علیکم، ما استم آقا کاظم اور د یوٹیوب چینل کاظم ولاگز شما رو خوش آمدید میگم. اور امروز جمعه است، گفتم بورم یک چکر که است طرفای کرخسه، یک ولاگ کرخسه تیار کنیم. بسیار وقت شده نرفتم که توخ کنیم اونجی چی پوزیشن است، چرا که حالات بلوچستان خو بسیار خرابه. دیگه موریم توخ نیم، اپڈیٹ نیم شما را که بھئی چی حساب است اور کرخسه چی پوزیشن است. ٹھیک ہے، تو از ما باین شما نشو بدم. دوستا، ما آمادم آلی طرف علی ٹاؤن، شما را طرف بائی پاس موبرم اور کرخسه سلطان پارک، اونجا شما را نشو میدم که اینی علی ٹاؤن دوستا. اینی علی ٹاؤن اور اینالی طرف خالق آباد کل شدم. رای خالق آباد، از اونجی باز د بله FC چوکی که استه ما بر موشم طرف بائی پاس. از بائی پاس که استه شما ره بائی پاس نشو میدم. اینی هم خالق آباد. اینی طرف بائی پاس، اونو کوهای شی توخ کی. ای رای FC چوکی، طرف FC چوکی موریم آلی. د بائی پاس است، مغربی بائی پاس. امروز جمعه یه، رش زیاد موشه د ایتر جایای تفریح که است، طرف ڈیم مری آباد، طرف کرخسه. دیگه ما رهی استم طرف کرخسه چلتن پارک. اینی که است د بله بائی پاس رسیدم ما اور اینی رای بائی پاس چیز است، چلتن پارک، رای دره، دره موگی ای جای ره. اور اینجی که است زیادتر علاقه خانای بلوچا است. سایر ای دره و ای چلتن پارک یک خوب تفریح ده اینجی است برای مردم از مو. اور اینجی بازار قوم مایه برای پکنیک کدو که است، بلوچان مایه، افغانان مایه، پنجابیان مایه اور غیر قوم هم زیاد مایه اینجی. خصوصا آزره از مو که استنه زیاد رش کش مونه روزای جمعه و هفته. جمعه مطلب که استنه که چھٹی، تعطیل است. اور ای راه کچه یه، ای راه ره تا به حال جور نکدن برای چلتن پارک. اور دوسرا طرفی گیٹ چلتن پارک ما رسیدم. اینی آغاز حدود پولیس تھانہ نوحصار اور اینیم گاڑی استه، اینجی استاد استه. ای چی گپه بھائی که گیٹ بند استه امروز. امروز گیٹ چره بنده بھائی؟ روز جمعه که روز تفریح استه اور گیٹ بند. قلف لگیده گیٹ. دوستا، گیٹ قلف لگیده. ای چی وجه استه که گیٹ اینا قلف کدن؟ دوستو، یہاں گیٹ بند ہے اور جس کی وجہ سے لوگوں کو پریشانی کا سامنا ہے اور لوگ اندر نہیں جا سکتے ہیں، تو یہاں پہ گیٹ سے پہلے جو نا لوگ یہاں بیٹھے ہوئے ہیں، ادھر ہی اپنا کھانا وغیرہ بنا رہے ہیں یہ بھائی لوگ۔ السلام علیکم بھائی جان، کیسے ہو آپ لوگ؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت سے ہو؟ کب سے آئے ہو یار یہاں پر؟ کب سے بیٹھے ہو میرے بھائی؟ ایک ہی جمعے والا دن ہوتا ہے، انسان تھوڑا سیر تفریح کے لیے نکلے یا مطلب تھوڑا مطلب شغل میلے کے لیے، ٹائم پاس کے لیے۔ جی، جی۔ ویسے تو کسی کے پاس بھی وہ نہیں فرصت کہ مطلب، جی، جی، چھٹی کرے یا وہ۔ صحیح۔ لیکن آج ہم لوگ یہاں پہ آئے، یہ بند ہے۔ بند ہے۔ جی، بند ہے یہ۔ یار، افسوس ہوتا ہے کیونکہ کوئٹہ میں ویسے بھی تفریح کے مقامات بہت کم ہیں اور یہ بہترین جگہ تھی اور یہاں پر جو نا گیٹ بند کیا ہوا ہے، تو بڑا مایوسی ہوا ہے آپ لوگوں کو بھی، مجھے بھی، بالکل، بالکل۔ کہ ہم لوگ اندر نہیں جا سکے کہ آج تفریح کے لیے جاتے۔ چلیں، بہت مہربانی یار۔ بہت مہربانی سر۔ بہت مہربانی۔ ویسے میرا جہاں تک خیال ہے کہ یہ حفاظتی اقدامات کی وجہ سے جو نا بند کیا ہوا ہے، کیونکہ حالات آج کل ٹھیک نہیں ہیں۔ شہر کے اندر ہے تقریباً، سمجھو اس کو۔ نہیں، یہ شہر کے اندر وہ سائیڈ پہ، کیونکہ کھلا ایریا ہے، پہاڑ ہے ہر طرف سے جو نا، کچھ بھی ہو سکتا ہے۔ ایک قسم شہر کے ساتھ ہی ٹچ ہے یہ۔ جی، جی۔ تو یہاں پہ جب مطلب سیکورٹی کا وہ بندوبست نہیں کر سکتا ہے تو پھر عوام بیچارے کا تو اللہ ہی اللہ، پھر ایسے دور دراز علاقوں میں کس طرح جی، جی۔ سیکورٹی کا جو ہے وہ کر دیں گے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ دوستا، اینجی یک چند دوستا از مو دیگه، آزره از مو که استه ششتن، ایگنام د گیٹ برو اور سیل کن، اینی چیز کوه استه اور اینجی ایگنا ششتن، بره پکنیک آمده بود. السلام علیکم برادرا، چی حال احوال یار؟ خوب هستین؟ یار، ای چی حساب استه؟ گیٹ چره بنده برادرا؟ نه، خبر نداری، موگه سرش سرکار بسته کده. خب. دیگه. سرکار؟ آره دیگه، مو شیشته دیگه د کرخسه. خو، چرا طرفای مری‌آباد در رفتین، طرفای ډیم؟ آمادگی همی گرفته، آمادگی دیگه، همی مندی دیگه، پس 9 دور بوری کو. خو. ناوقت می‌شد دیگه. خو، خو، خو. مطلب ای که پروگرام وڑ گیا تقریباً۔ وڑ گیا۔ ہاں؟ پروگرام تقریباً وڑ گیا نا؟ تقریباً۔ ایر وڑنا ایر موگه که درون نیشتک، درون نیشتک اور اینجی که استه نه گیٹ رم بند کدن. برادرا شما چطور هستین؟ خوب هستین؟ خیر خیریت، ټیک ټاکین برادرا، جور هستین؟ باز هم گوشت مرغ. خو، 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 ماهی. اوهو، زبردست، زبردست، زبردست. کھاؤ پیو عیش کرو بھائی، جان بناؤ. بسیار خوبه که یک انجوای آدم که استه نه، روزای چھٹی که استه، یک تفریح کنه باید. ٹھیک ہے نا؟ خوش باشین برادر، جور باشین. دوستا، اینی صورتحال استه که از خاطر سیکورٹی حالات که استه نه، کرخسه ره بند کده برای مردم. اور مردم که استه د گوشا، د کجا کجا، اونو طرف هم که استه نه بچا ششتن، دیگ میگ بارنن دیگه. جور باشین. اینی دوستا توخ کنین، اونجی هم د بینه غار ششتن، پیکنیک کدو آمدن بچا. اینی اینجی هم که استه نه ششتن، دیگ میگ بار کنن ایگنام. اور اینی دره. امید مونم دوستا که ویڈیو خوش شمو آمده باشه اور ویڈیو ضرور لایک کنین. سیل مونین لیکن لایک نمونین، سیل مونین لیکن سبسکرایب نمونین چینل را. دیگه بسیار مهربانی شما دوستا، خوش باشین، جور باشین. دوستو، میں نے جاننا چاہا اس سے، چوکیدار سے، کہ یہ کیوں بند ہے، اور اس نے مجھے کہا جا پوچھ کے آ، جا پوچھ کے آ۔ ہاں، میں کہاں جاؤں پوچھنے کے لیے جب وہ جواب نہیں دے رہا ہے مجھے؟ تو یہ تقریباً 2 مہینے ہوتے ہیں، کہتے ہیں کہ یہ بند ہے پبلک کے لیے، کرخسہ ڈیم کا راستہ چلتن پارک جو ہے۔ تو حکام سے گزارش کرتا ہوں کہ یہ کوئٹہ میں ایک تفریح کا ایک جگہ ہے، اور کہاں جائے، جائے تو کہاں جائے بندہ جو ہے نا اس سردی میں؟ تو یہ نزدیک کے لوگوں کے لیے یہ ایک بہترین تفریح گاہ تھی۔ تو مہربانی کر کے اس کو جلد سے جلد کھولا جائے تاکہ لوگ جو ہے ایک اچھا دن یہاں پر آ کر گزاریں۔ تو دوستو، امید ہے کہ ویڈیو آپ کو پسند آئی ہوگی۔ میرا چینل ویسے بھی انفارمیشن چینل ہے، تو آپ کو یہ انفارمیشن دے دی ہے کہ ہو سکتا ہے کہ سیکورٹی وجوہات ہو، کیا وجوہات ہو، کیونکہ کوئی بات نہیں کر رہا ہے، بتا نہیں رہا ہے کہ یہ کس لیے بند ہے۔ تو بہرحال یہاں آنے سے گریز کریں، ورنہ آپ مایوس ہو جائیں گے۔ تو میں نے دکھایا ہے کہ کئی لوگ جو آئے تھے وہ باہر بیٹھ کے اپنا کھانا وانا بنا رہے ہیں۔ تو بہت شکریہ، میرے چینل کاظم ولاگس کو لائک سبسکرائب ضرور کریں۔ Thank you.